مساء الخير ومرحبا بكم في قناتكم المدهشة سائر، وفي حصتكم اليومية الرائعة سيستم ديزد. سيستم ديزد، سيستم ديزد. بل من ديزد مبان بلي هنا بصح تبان لك مبحبح شوية أكثر في الليل، تهضر بزاف فايبر انت. وري هضر واجب تهضر بالفايبر. مساء الخير. مساء الخير خويا عبد الله، صباح لاباس، صباح انتوما. الحمد لله لاباس الله يعينك. مايك تايزون جا ولا تروجي ما جاتش؟ ما جاتش يا محمد. مونديلا مات ولا تروجي ما جاتش؟ لاشي خليفة طلق وديما لا تروجي ما جاتش. واش جبت وانت واش جبت اليوم؟ جبت ظاهرة الضبيح والنيجيري والعين. تبغي تضبحوا يا باباش انا ديك الشبح حتى تنقلبي على راسك. على بين قبيله قبل ما انت يا مليح حتى درت اينكيت على الضبيح. معليش طوان الجيريان وحكاو لنا على الضبيح اللي عينوه اللي ما عينوه كاين توسويس داخل في واحد قال لي صح كاين منه الضبيح، ما قال لي ما كاش منه توسوس مع روحه. توسوس مع روحه. مرحبا بك امين يخ، الله يسلمك خويا عبد الله. كنت معنا توحشناك. وي ما توحشتكم صافي. البارح نين ثاني محمد بونوغاز درنا ليميسيون سيريوس، عجبتهم الناس على كل حال. دي فوا شويه نقصوا شويه بزاف منا، شويه بزاف منا. باك تقبل بك ما نديرو والو. ما ناش تاع ليميسيون عجبتني شتا، وعجبتني ليميسيون تاع البارح. مليحه سيرتو كي ما تخدمش نتايا يعجبك الحال باسكو تخلص كومام. معنا كذلك وحده ما كانتش البارح، شاهينة زاود الدين. مرحبا بك شاهينة. مرحبا بك. مساء الخير عبد الله. مساء الخير كامل المشاهدين سبيكتاتور. تري بيان الحمد لله. وشنو لقيتي فاليزا؟ لقيت فاليزا ونعبا نزوج، زوجوني. ما كنت دفيا منو الناس على بالك. نو في الدار شاهينة تلبس حوايج ودور في الدار تشري لهم باش يزوجوا. احكي لنا لو كومون دي بوركوا تاع هذا الروبا شاهينة. اون فيت راكم شايفينكم تشوفوا بلي راني لابسه اون توني تراديسيونيل، هدايا بدرون. بيان سور هذا البدرون هدايا ما نلبسوش ما يكونش شباب. باردون بدرون ما عنده اسم تاع الجوار. ريان افا، ريان افا ميات لاعبه ماهره بصح بيديها. كما قلت لكم ما يكونش هدايا شباب بلا ما تكون معنا اون موديليست اللي تخدموا بيديها شابين تاني، واللي هي جازيه بعد تراب وعزه. مصممه ازياء. اكزاكتومون سي ستيليست. مرحبا بك. لا يسلمك. ميرسي بوكو دو مافوار انفيتي. جو سوي اوروز ات بارمي فو. اون اي تري اوروز دو سي لا بروميير فوا كون ريسوا اون موديليست مصممه ازياء في سيستم دي زاد. اكزاكتومون. سا سرا با لا ديرنيير فوا ان شاء الله. وكاين سيربريز نورمالمون دو زان مون فان دي ميسيون. لازم يقعدوا ويتبعوا سيستم زاد تاع اليوم سورتو البنات. فوالا. Beaucoup de surprises. D'accord, donc on va discuter du métier de Madame Bouattoura Bouazza Jazia. Voilà. Métier et passion. Nous allons dire Asma ou Asma Nsabha, parce que sinon on va dire Asma. Asma aussi. Sinon on va dire Asma. Voilà, très bien. ومعنا كذلك حسن بريوا اللي كل يوم ثلاثاء يجي يجيب لنا لي زانسوليت تاع سبورت. شاك حسن صافا؟ صافا الحمد لله. مساء الخير عليكم. بصح هادوما البارح برك توحشتهم. انا سمع نو شغل نورمال. نو فو دير بالنسبه اللي نشوف كل يوم باسكو تخدم معنا في الجزائر تي في، وانت الله يبارك كي تكون في المكتب شغل هنا بركك حشمان شويه دير الحس توكيبي ليسباس. حسن بريوا صافي بليزير. انت ماكش لابس بدرون؟ لا لا انا لابس كمام من يخلف. ليك انا كمام من يخلف. هذه يقولوا لي طمنا في الشركه قبل كذا قلت لك لارجيري تكاليفيت لا كوب دي موند. دونك جبت لنا نتايا دي زيماج. نو كالكو زيماج باسكو سي ديرني مومون مي هضروا بزاف على البرازيل. جبنا كالكو زيماج على البرازيل. وشنو خلي ما حبيتش نلعب كاع لي كارت ديالي ومان نقعد نخدم توجور. تشوق تشوق المتفرجين. ما شد بهم لي تكرسي مو حتى يعطيك الصحه حسن بريوا. مدام جازيه ابو التراب ابو عزه على بالي بدي تشوفي سيستم دي زاد انت. جادور فوتر ايميسيون. Je suis fan de votre émission. Et en toute sincérité, je vous dis bravo. Merci. Voilà, et bonne continuation. Inch'Allah, vous allez percer. Inch'Allah, on va au Brésil. Inch'Allah. J'espère bien. Inch'Allah, il y a le canal, il y a le Brésil. Est-ce que tu peux faire l'épouse de Al-Moudir Tana, une robe لو كان يبعثونا البرازيل تخدمي له تخدمي لها اون غوب. افيك غران بليزير. فوالا افيك جوا. شيخ امسي حاكم ما قدرت طلع فهد دونك مادام فهم راحك انت ثاني. انا دبرنا لك انا دبرنا لك بدرون. بعثنا بك. لا شونسون بريفيري تاعك اللي تعرفتي عليها في سيستم ديز اللي هي مسعوده مولات الايبيزا. تو تافي. سي فوتر كوت كور. احنا ثاني سي فوتر كوت كور. اي اون فان ديميسيون باسكو راكي الضيفه تاعنا ندوزو لك لو لايف اللي داروه لو جروب اورلين في سيستم دي زاد. سوبر. دونك اون فا كلوتوري. اون فا كلوتوري ليميسيون فيك مسعوده مولات الايبيزا بلو سون دو جور. مي ايفيدامون ليميسيون نبداوها بواش؟ ليماج دي جور. تاع اليوم جينجل. Cher invité, deux images du jour. Maintenant, Lula, découvrez-nous le nouveau Wali d'Alger.
كان نوالي جديد في الجزائر العاصمة. إلي تري بريزون دون لي ميديا. سا اوني تري كونتون حنايا باسكو لي نوفو بيرسوناج بوليتيك هادو كيما عبد الملك سلال كيما لو نوفو ولي دالجي يسون ميدياتيك يسون ميدياتيك سي دي بات دو تيلي او سونس بروبر دو تيرم سو دون لو بون سونس دون لو بون سونس دو تيرم دون لو سونس ويني مدونا لا ماتير حنا باش نخدمو ولي دالجي كي كالكان دو تري اكتيف فيزيبلومون كان ولي تاع سطيف او لهنا وتري تقلق يتقلق بالخف وعندو واحد سي ان غون نيرفي وعندو واحد تيك ان تيك ديك يتنرفا لا فوا تاعو تبدل دونك باغ اكزومبل انا نهضر معاك هكذا غير تنرفا لا فوا تاعك تبدل دونك نشوفو كلكو زيماج تاع الوالد دالشي اون بلان اكسيون لا صافي بليزير ان شاء الله نعملو مجهود نتاعنا الموسم الاصطياف هاد الفضاء يوضع تحت تصرف المواطنين ما تنساش باللي كان مشروع اللي غادي ينطلق هو المنتزه نتاع الاستقلال بعد غادي ينطلق وزيد واد الحراش دونك نهايه المشاريع هذه مع نهايه 2015 بون هذه سي لا فيرسيون كالما باسكو يفهم اتسيتيرا بون لازم نقولوا بلي يخدم باسكو واحد هذا البروبليم نحاولوا لافوا نو نو يخدم ويتقلق الي فريمون تري موتيفي ما شكيتش على كل حد يفا تونيغ لونتون باسكو ما زوجش تقلق في هذه البلاد يفو با ها يفو كي ريست زين عندنا دي زيماج تاعو كيكون منرفي تاع الصح شوفوا كيفاش يقول لي يلاه تحير يا رب اشهد يا رب اشهد يا رب بما اناش مطمئنين الناس اللي راه في الاكواخ ولا عايشين في الدرك ولكن نخدموا بنظام وبهدوء مواطن جزائري له الحق في اعانه من الدوله يعني وحدة فقط درك كان رقمنا وطنية ونصهروا عليها بون سي درول باسكو بون حنا اون بو روندر درول نيمبورت كوا لكن سي با تري درول ولكن او يخدم او يخدم عنده الحق او يخدم شنو لافا تاعو لا نرجع نشوفها بليزير فوا في السيستم ديزل لا دوزيام ايماج دو جور كي بوكو موا ريغولوت مي بوكو تاني تكون قويه لور دو سونس هي اليوم كان داروا ان اوماج ايتي روندو نيلسون مانديلا في سوكر سيتي ستاديوم ستادي تلعب فيه لا فينا تاع كوب دو موند اونت لاسباني اي لا هولاند لي مارك البوت انيستا لي شفا كاع لي بريزيدون من تما كاع لي بريزيدون دو موند اونتي دونك سي ان اوماج لاسو العالمي لحقوق الانسان اليوم لا لا اليوم لا جبال البيوي سمعت تصبح في الراديو جو سي با اي لا سمعتها في الراديو سك عندك الحق دونك سي فري دونك ديجا لو بوبل بدا يجي على 10 تاع الصباح بدا يجي للستاد لي زيماج نقدروا نشوفهم اون ديريكت سورتو سورتو لي شان ومن بعد مازال باش يدفنوا مازال نو سي لوماج يدفنوا هو قال كونفيدونسيال هو ولا دو جو هو قال 80 دي بريزيدون جاو تاع الامريكان ايتترا جاو قال ما باش كون لي ريبريزونطون تاع الفقاقير شكون بعثتو حنا شكون بعثتو منا وقال فقا خير فقير الله على باليش راح حنا ديسيدينا في سيستم دي زاد ندير لكم ان اوماج اون شانسون اي اون فوتو تاع على نيلسون مانديلا من البدايه الى النهايه بالصوره والموسيقى اوماج Our beloved Nelson Rolihlahla Mandela, the founding president of our democratic nation, has departed. Yeah.
nation has lost its greatest son. Our people have lost a father. Voilà, donc c'était l'hommage que nous avons fait à Nelson Mandela. Le président actuel Jacob Zuma a dit que l'Afrique du Sud a perdu son plus grand fils, son plus grand fils, et le peuple a perdu son père. Tout à fait. Voilà, donc on a perdu Nelson Mandela parce que quelque part, babana. Bien sûr. N'est-ce pas Nelson Mandela, je suis le Hassan Bréwa, je suis le Mandela, je suis le vertige normalement. Mais pourquoi pas, je suis le Mandela, je suis Nelson Mandela, je suis ها نقعد هكذا خير حسن بريو انت ما عندكش جينجل عباك باسكو خلاص لنا دراهم باش نخدموا لي جينجل امين يخلف دير جينجل تاع حسن بريو لا كان هذا حسن بريو حسن بريو كل يوم ثلاثاء انت تجيب لنا شويه لي زانسولي تاع الفوتبال لي تاع الفوت تاع الفوت تاع سبور اون جينيرال لي زاكوتي ماشي لي ريزولتا ايتترا سيت اون كرونيك ترفيهيه ها دونك فقره ترفيهيه واش جبت لنا اليوم اخ حسن اخ حسن نعم اخ عبد الله دونك باسكو سي لا بيريود وين كاع الغشاوي يحكي على البرازيل كوب دي موند سورتو حنا بون كوب دي موند نسيو شاك سيمان ان شاء الله نجيب لكم كلكو كيما يقول لك لي مومون لي بلو شوك تاع لي كوب دي موند نهار بدات في الاوروغواي حتى 2010 نبداوها عبد الله بلي ماتش تاع زين دي زيدان اللي حتى واحد ما كان يستنى فيه يخرج من نقول شغل لا بيتيت بورت كومام شغل لا فان كارير ديالو خلاص تبان جاست فريمون ماشي غير في الجزائر اللي بان احنا شغل فور كاع فرحنا بزاف درتو بزاف نفخ البلا كارير ميم لي ميديا تاعنا هضروا عليه كوم سي سنان كيريش اللي في الجزائري وما على بالهمش باللي حنا غير ضربوا ما حلبوش زاد كمل علينا شغل فلافا بانت لا موفيز كران معليش دونك لا بريمير ايماج اللي عندنا اليوم تاع زين دي زيدان مع ماتيراتزي هذه في النهائي عبد الله 10 مينوت ويخلص الماتش 12 مينوت اه بالك ان كارتون روج واحد ما كان يستنى في هاد لافان نقولوا اخر كيفاش نقولوا قطع الزبوله كيفاش قلت له بروفيرب بصح هنا باسكو سي بروفوكا بزاف وما قدرلوش حكا ماتش كومبلي ويتباع فيه سيتي سون ديرني ماتش وين خلهم كي الحق لا فامي ما قدرتش عامي هما على بالهم باللي صدق على بال هو يهبلوك في التيران صح التيران داخل لا قال بسيكولوجيك تكون في التيران سي فري سي اون ديز ايماج لي بلو ماركونت تاع الفوتبول على خاطر ولا ما داروا واحد عاودوا نحاوه ما كاش منها بيان سور لا دوزيام عبد الله توجور لي زالجيريان هما لي زاكتور تاعنا بنزيما بون لا بنزيما اللي خرج يجيب البالون من لاتوش حتى وين هاد لا جون في ماروكان قالت له معليش نصورك خويا ضربها بالبوزا الواعره قالها معليش ليك مازالو وقفت صوراته وقف بيان كما يقول لك من 10 قوم من 40 يوما اصبح منهم لا لا دونك عبد الله نقولوا من 10 قوم من 40 يوما اصبح منهم راه يلعب مع كريستيانو رونالدو كريستيانو غير تصاور واعرين بصح تصور هذا لا استطيع احتيال شعب تصور فلاتوش فلاتوش اون بليس مروكيه ماتش مرة كان جات اسبانيول ولا مروكيه Il a le droit de prendre des photos avec Daya, c'est pas. Pas bateau, pas bon. Mais je t'ai oublié, je t'ai oublié, je t'ai oublié. C'était un temps mort. Oui, là. Ça prend quelques secondes, pas plus. Adla Ibrahimovic, où je te connais là. Zlatan Ibrahimovic بخرج في التير سي غانيون تاع البالون دور سي با نورمال باسكو انا رشحتو هو وريبيري بالك هو اللي يربحو ما يلعبش المونديال مسكين او بعد مصطفى اخو والد راح يلعبوا المونديال كان مازال ديزان جوستيس مصطفى تروازا ابراهيموفيتش باري واش داروا من مصطفى دونك عمي يخلف واش تعرف على الشحن هذيك تاع الشحن الواحد ابراهيموفيتش اللي بيت داولو واش تعرف في اي ماركي ماركي بالواحد عنده غير لي بيتش ولا كرباتيك شغل رجلو في السماء باسكو هو قال لك كان يدير كينغ فو ولا كان يدير كاراتي ولا كان كان يلعب ساعه هكذا نشوفوا كالكو زيماج اللي بينو بون نشوفوا برك لي بيت تاع ابراهيموفيتش اللي واحد ما يقدر يسجلهم شغل عندهم سينياتور ابراهيموفيتش بالون هذا هذه با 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 الحاجه ليك سكوربيون هذا باسكو يدير لي زارمارسيو زلاتان ابراهيموفيتش جوستومون دوك نكملوا برك مع لي زيماج تاعنا وين ابراهيموفيتش تحكماتو شغل القنطه كي شاف الكابيتان تاع ليفربول بون سان كابيتان هيستوريك تاع ليفربول ستيفن جيرارد دار شغل اكسيون لو كان ماركاها عبد الله يتفاصلوا كاع لي بو تاع ابراهيموفيتش نشوفوا برك وشوف لا رياكسيون ديالو مور لاكسيون هذه
على كوتينيو. الله كيف ممتع، كيف يمر، كيف يعدي، كيف يمرر ستيفن جيرارد. ماهي ماشي معاك يا ستيفي ضدك، لكن شوف كوتينيو، شوف ستيفن جيرارد غير اتجاهه، رايحة رايحة يا قلبي شوف كان شد زلطان في الجوهر، الله يفهم جوهر. شد زلطان المليون، شد زلطان المليون. توجر مع زلطان عبد الله زلطان. نريحوا معه شوي، نديروا شوية بيبليسيتي. دير بيبليسيتي شابة. مليح دير بيبليسيتي زلطان. والله زلطان علاش يقدر يماركي هاد لي بوت؟ وشغل تشوفوا بلي السوبل في التيران يصوتي دي مادر. باسكو كان يمارس هاد الرياضة. إيه كيوان. تايكواندو. وي. لا لا لا. ماشي نفس الموضوع. دونك عبد الله. سو سنتونور في تايكواندو. على بها صادير باسكو لا بارتيكولاريتي تاع زلاطان بلافونتاج تاعو سي كي لي تري غران. إي لي تري تكنيك. مي بالتايكواندو إلا ريفا تروفي ليكيليبر تاع الكور تاعو على بها دونك يقدر يدير دي. حسبت لي دونس كلاسيك كيدير. نو قريب قريب باسكو نو سي. دو فاسون لي زارماسيون إي بارتي دو كوريغرافي كي بروش دو دونس كلاسيك. كوم بار هازار هاد لي عبد الله كانت في ليتالي وين لو برومي بيت ديالو اللي سجلو شغل اللي ماركاه بعدك العفسيس. ماركاه لاسيات كونتر ليتالي. إذا كان تفعلوا البيت مع بوفون ما شفتش؟ نو معليش ما نوريكش لي زيماج قلت لك نخلو نخدموا شويه في الجو صح عندك كلش اليوم وقت خلاص نخدمها مو بالعقل. دونك من ابراهيموفيتش نروحوا للبرازيل اللي غاشي بزاف غاشي داير في بالو نروحوا للبرازيل ان شاء الله ان شاء الله يا ربي. داير في بالو البرازيل سي لا دونس لا مير لا بلاج توريزم ما يعرفوش لا فاس كاشي تاع لي بريزيل بلي شوفوها صارت صافي دو جور هذه في لو ستاد تاع وي فاسكو دي غاما هادي وين لو كلوب فاسكو دي غاما هبط لدرجه ثانيه دونك شوفوا يعني لا فيولونس اللي عندهم في لي ستاد تاعهم ماشي غير عندنا بيان سور بصح هما نفس الشباب عندهم تكون هادو باباك تاع البريزيل هما يضربوا دبزه هما يا هذاك صرع هما هما كيضربوك بغوش يا ايوا قال مام وفات مناصر واحد مناصرين ولا مناصر واحد كاين واحد مات وواحد مازال في لوبيتال سي مالورو با وي فوالا دارو بوليمي قال لك اسكو زعما تكون اون سيكوريتي زعما في لا كوب دي موند لا سي بون لا بوليمي الكبيره سي كو لو ماتش لا ريبري باسكو حبس الماتش كي صراو لي زانسيدون بعدا ايزون ريبري نورمالمون لو كور تاع لا رونكونت ما تخافوش دوت فاصون لي زالجيريان لا مرايحو لا احنا ما نخافوش نروحو ايه نروحو حنايا حسيت حنا هادي نورمال شكون كل سمانه والله راه عجبوني بون ما ناش نحردو على فيونس بصح والله ما يضربوا بالمواس يضربوا تبزه كاه صح سي بوزا لي يخافونا حنا نضربوا بكلش بالسينيال عبد الله بيدون اطاله لا دانيير ايماج اللي عندنا هي المقر اللي رايحين يروحوا ليه الوفد تاع ليكيب ناسيونال ساو باولو نشوفوا برك لي زيماج تاع هاد لافي اللي رايح ليها واللي راح ليها خوالد خوالد وي ومهدي كيف طاحوا دونك كانت هذه لا فيل ساو باولو اللي عم رايح لها كيف نصير فقاطير عم رايح لها يعني عبد الله كيش هكذا يعني لا فيل هكذايا بديت نشك عبد الله بلا راح نحوسوا باسكو لا هذه كاش منها هذه المره ما بعتهمش لتما ولي سبورتر تاع ليكيب ناسيونال راهم رايحين يدوروا في بون خلالي خلالي احنا عبد الله احنا الفقاقير راح نيفر لهم دي سيتي يونيفرسيتار باش يباتوا فيهم لطيف واش دير عبد الله وبعد يغلقوهم دي سيتي يونيفرسيتار يقعدوا لهم تما يقراوا دونك عبد الله خرجوا من الخزانه هكذا مدام بو عزه تبعي فاطمان كان سي ماتش امبورطون سي تو بلوتو ليكيب ناسيونال ولا بو امبورط مي كان سي ماتش امبورطون نشوفو داكور دونك وليتي متتبعه تاع كره القدم ككل نساء الجزائريات كيكونوا دي زيفالمون فوالا سبيريتي كي ربح ليكيب ناسيونال اي كوما تا
اه بيان سير مي شي مو على ميزون جي ديفيلي في داري مع ولادي صح قال لك انت اون طونك فام تقدري تريبوندينا قال لك دوك العجايز كي ولاو يربحوا ليك ناسيون كان لي ديفيلي يخرجوا بناتهم باش يزوجوهم باش يشوفوهم في لي ديفيلي وكذا صح قال لك شكون بكري كانوا يدوهم العرس بتات علاش قلتي يقولوا ما صح هذا على باليش عطناو قالهم بوكراي ماركي وبنتي تهنى الشعار تاع الماتش هذاك بوكراي ماركي وبنتي تهنى Sans parler temps qui court, toutes les occasions sont bonnes pour marier les filles. Les filles. Donc l'aras ou les défilés. Oulala. Vous m'avez qu'un hammam, donc le hammam. N'aha, l'aras. Qu'un Facebook, donc, madame. Oui. Oui, oui. Facebook. C'est, il est très important, Facebook. Donc, Abdallah, c'était notre dernière image à l'heure de juste حبيت برك نقول للمشاهدين الا كانوا يحبوا يشوفوا يعني لي زانفورماسيون على لو بريزيل ولا رايح ليكيب ناسيونال ولا يشوفوهم في ليميسيون الجزائر ريو من تقديم رياض بالخدم لي جوز دو فوا باغ مو ان شاء الله وي اون ليميسيون تاع سيرفيس دي سبور اللي يقدمها رياض بالخدم ليميسيون بيمونسويل لو نيميرو لي جاز لوندي باسي كان انفيتي سبيسيال لو كونسلتون تاع تاع ليميسيون لو ايرو تاع ام درمان عن طريق هذه ميسيون راح تجوز دو فوا بار موا راح تكون يعني تتبع ليفولوسيون تاع ليكيب ناسيونال تاع لي جوار تاع لي زادفيرسير تاع ليكيب ناسيونال وتقدر تلقاوها ايفيدامون في انترنت ونقدر نقولوا يعني بلي اون اكسكلوزيفيتي بلي عن طريق هي راح يكون كونسلتون بيرمانون تاع هاد ليميسيون عن طريق يحيى ومع ناس تاع دي زاد يحيى ولاكس انترناسيونال ناصر بويش ومعه رفيق عبيب من جريده كومبيتيسيون ومهدي مهدي تاع دي زاد فوت صاحبنا تاع دي زاد فوت بلوتو عند خدمه بروحها حسن بريوا نفكروا برك الناس باللي رياض بالخدم ديريكتور دي سبور في جزائر تي في وتاك شيت له باش راح البرازيل ايه نو باسكو يا اخي ما يبعثليش انا راسك فيك كاش ما يعطيك صحه حسن بريوا من حسن بريوا انت ما ملي راك تجوز في التلفزيون خي صافا ماكش تمرض ولا لا لا مرض خطر والله قالوا لي عفسه يا عبد الله واحد خلى لي كومونتير فيسبوك قال لي علاش تلقط حواجبك ما كاينش منها اي فو دير بلي ماشي صح ما تلقطش قاعد بيه عبد الله سير ما نقص دوري شي والله لا ميزون شوف يما دارنا كاع هكذا لا بلو لعبك حنا نديرو ماسك نجوزو بلي ماسك هذوك ماشي شابين لا لا هذيك تعرف المية ما تلافاكو بيان سور فو لوغ دير بلي حسن لي زوم لي زوم اه وي اه وي انت كان لي زوم عطيني خليني نخدم لي زوم كانت شي ناس لاباركينغاز باش كيقول لك جينيرالمون يخافوا عليك والديك راك تجوز في التلفزيون باش يضبحوا عليك شنو يصرى لك كاين جوار والله جوار حبيت ندير معاه جورني افيك اللي تجوز في الجزائر تاع سيتي نو بريتي تقدمها انت يا اخي وين تروح اللي ميتك ما تفهمش اسكو انا جوار ولا هو لا روبريك هذه تروح تجوز لا جورني مع جوار دونك اون فولي لا جورني دان جوار دو ديبي جوسكا لا فان مي اون رياليتي في لا روبريك هذه نشوفوا حسن بريو اكثر من جوار هذا هو المشكل جوستيمون الناس وين داير يفطر جوستيمون كاين يعني جوار اللي بروبوزيت له قلت له نديروها قلت له جوست بور شونجي شويه باش نمشيو قلت له نخرجوا نديروا شوبينغ قلت له تشري حوايج بون دان كوتي شغل عجبني قال لي انت كاين جورنال تاع رونالدو قال لي كاين مساك الناس ما عندهمش باش يشرو سي فري صح ما يلي طال با لاني بعد عطاني عقلي الضبيح قال لي الناس تشوفني شري في الجوتشي وكذا وشري في الجوتشي بون كوم مي لا فونسي كاين كاين الضبيح كاين اللي يامنوا به كاين اللي يامنوا به اون تو لي كا سي لو واللي الحياه هو لاعب شباب القبائل والدوك يعرف روحه باسكو يتبع لنا سون بيتي اه وي حيوا حيوا ما بلاش نحبوا ما نعمل محشر في حنا شي نحبوا تاع هذا هنا ما معنى المتعه اسكو يذبحوا علينا كاع ولا ما يذبحوش علينا والله ما على بالنا نشوفوا مع امين يخلف سبيسياليست تاع الذبيح والبار السلام عليكم شباب شغلي ديزا ذبحوا عليا ذبحوا عليا ما كاش منها ولا شو جاي ذبحوا لي ذبحوا لي في لامباي حنا الناس تخلص لو 5 كنخلصو 18 ما كاش منها دائما لامباي ضرب لي في البارا ضرب لي في الاخر حنا خلوني خلوني كيما قالكم عبد الله المره اللي فاتت جبنا لكم ظاهره ارا قارو تاع الدقباب وتاع التمسمير المره جبنا لكم ظاهره تاع الضبيح وتاع العين كي ضبحوا بزاف ضبحوا لك كاش نهار عبد الله ما على بالك حنا كاع عندنا واحد في الحومه واسمو زبير يشوف حاجه يقول لك يا زين شابه غير يقول لك زين شابه غير روح ربي هذيك العام جا حبط واحد فيسبا غير شافو قال له يا زين شابه الفيسبا سيدي لصق في البارا ديرك من والله بابا ضرب بابا هذا بابا حبط قال له زين بابا ما زلت عندي بابا طاح مات كاين واحد كان يسولي حومه كان يسيد دائما يروح للطليان في الطياره ودائما يرفو لي واه من بعد مركب لي باسكو طلع عليه واحد الجاره هذا راه خلينا هذيك طلع عليه كل ولا كان عنده الفول 12 تاع النهار ديمارا 3 تاع الصباح
خرج من الدار باش ما تشوفوش. هذه ما ندير دايره، هذه مليحه دايره تقرعيج ما نديروها. رحنا بلاص قسينا لي سيتوان على الدايره هذه، قال لك عياتنا روح نشوفوا واش قالوا لنا. اي خلاص. السلام عليكم خويا. السلام ورحمه الله. خويا واش رايك في ظاهره التطبيح والناجيري؟ العباد هذوك اللي يعينوا اللي زعما تخدم معاه باش يشري كروسه ومن بعد يغزر فيك يكسرها لك. خويا تكزيستي يا خوت، راه ماشي نورمال واحد ما يمنش بها يا باسكو كل حاجه تعربيه. خويا واش رايك في ظاهره التطبيح العين والناجيري؟ العين حق خو، العين حق، وكاينه منها دي فوا تخرج من الدار يخزر فيك واحد راحت لا جورني. خلي يذبحوا عليه، كاين اللي ما عنده والو يذبحوا عليه. سمعت كاين اللي ما عنده حتى حاجه ويعينوه. اي لبست هي عندها ذهب، هي عندها هذه ماتيريال. كاين بزاف اللي طاحوا ماشي غير مرضوا، والله غير طاحوا يا زعمان. انا واش فين ما غي حشاكم وحشا قدرتكم لا فومي اون بلا. واش كيفاش نضبح عليك واحد ايش راه واقع فايز زعما نقولوا باش انا اشوفك صاحبك بعفسه هكذا طبت طرطقه يا اخي. اما باغ اكزومبل انا بيك داك اكسي دونك داك زعما واحد يكون مؤمن يا اخي حاجه تعرفي ممكن باسكو يديرهم في راسه بزاف يولي الشرك يا اخي. صح اخويا بارك الله فيك. سلام جاي الجزائر ولا تقول عاده شغل حاجه من التراث تاع الجزائريين. طبيعه تلبس حاجه جديده يضبحوا عليك، تاكل حاجه مليحه يضبحوا عليك، تشري سياره شابه يضبحوا عليك. السلام عليكم. وعليكم السلام. خويا واش رايك في ظاهره الطبيح وماجين؟ والله ظاهره غريبه يا اخي. الواحد كيخرج من الدار صباح ربي يقرا المعوذتين ويقول ربي ستر وخلاص. السلام عليكم. السلام ورحمه الله. خويا واش رايك في ظاهره الطبيح وماجين؟ الطبيح يا اخو الغاشي كاع يضبح تاع الجزائر يا اخو. حنا انا واحد في السبور يا اخو. سكاره قال لي اوه انت تنجح فيها خير. تما حبست سبور خان ضبح فيها فيها ضبح عليا خطره واحد يا اخو. كنت هكذا نمشي بطونوبيل في سيركيلاسيون ما باليش كنت مبالو حتى انا ما على بالي برونش بوجالي بيان بوجا هذا ماشي غير برونشا هذا بوجا غزر فيا في سيركيلاسيون هو يغزر انا نغزر قلت يا لطيف سبحان الله هذا علاش يغزر يعرفني ما يعرفنيش ميم با سامينيت حبيبي ميم با با انت سيكسيون سلام عليكم دباح لا لا هذا حاجه شابه هذا ضباحي حاجه شابه يا يا خويا كاينه تكزيستي لا ذبحوا عليك العباد الله ما تربح يا ضبح كاين بزاف يا خو هنا في الجزائر انا صرات لي ضبح عليا واحد صورته بتليفون حرق لي لافيشه والله باش نبيعه برك لخوه باش يغلق بكري قلت له والله غير نوري التصويره لخو قال لي نحرق لك التليفون وحرقه راحت لافيشه وخطره فتح هنا يبيع المطلوع هضر عليه قال له هذا في رمضان لاشان عطناش تاع الليل لهب تقرا المعوذتين تقرا المعوذتين وتكل على ربي سبحانه هذا ما كان وشنو قال كاين دعاء واحد يقول دعاء ينوض يدعي اللهم اعوذ بك من كل همه ومن عين لمه ويدعي ويقرا القران سبح ربي ويروح يتكل على ربي الله يبارك كيما شت عبد الله كاين ناس تسوفري كيما قال واحد العين وحق مي لو كان نقعدوا نتبعوا في الضبيح في الضبيح تولي توسويس صح سي فري ولو ما نقدروش نعيشوا في نورمال انت ليك واحد دي كونطرا توجور دي جون سي با بيان واحد ثاني كيعس فراه شغل يعس الناس هو دخل في دخل معها توسوس دخل مع الحفير ثاني الحفير وما تقدرش تشغل البروغريسي في حياتك ماشي لونفي شامبا انت لا جالوزي لونفي كلكو بار وي دونك لونفي اي بي سي الناس اللي فارغين شغل اللي ما عندهم ما يديروا يقعدوا يعسوا في لي زاي لي زو تخا ولبسها وشراها ودار سي تتولي تخاف تشري تخاف تلبس تخاف تشري طوموبيل شاب دونك الفيد هو اللي دار سي لو فيد سي لو فيد الناس اللي فارغين شغل مو جو بونس ك واحد اللي لا ان امبوا دو طون سي شارجي ما عندوش الوقت يتلهب سون فوازان ولا بسون امي ولا ب بلي جون كيسكي سي الناس ثاني كيشوفوا حاجه شابه ما يتمنوش بتاتخ شغل تكون عندهم كيف كيف وما يباركوش ما يقولوش الله يبارك توتاف كلكو بارك فيها العين مي فو با تدخل واحد يخمم غير في هذاك الشيء وما يشوفك ما يقولك ديك شاف شي طوموبيل قال لي واش درتهم فوالا فوالا ما يباركوش ما كاش هذاك سي فري انا سوفري وخلاص هي على كل حال باش نقول نهضروا على امين يخلف باغ اكزومبل
بس بارا ما تحرقني ابار لا باي تاعو الهايله استاذ باسكو كوم تخدم في التلفزيون مازال لك بالعقل واش راك دوك شريت مثلا بلا يذبح دوك لا باي تاع الجايه تدخل له 23 والجايه ما تدخل انت شريت اف 4 ان شاء الله بالك دي سي 3 4 سين بالله غير تكون مع دارنا واش من اف 4 اللي شريت انا واش راح يشري طونوبيل صح بدل الطونوبيل ولا الايفيزا لا لا والو قلت لك قدامي هضرت مع السيد قدامي قلت له شوف لي وحده افر انا نهفيك باش نشوفك لا تذبح كيش تذبح باش الله يحفظنا بالعين كاع امين ان شاء الله قال لي زرجان حنا نذبحوا على روحنا مين ذاك اكبر شعب اكبر احسن فريق اكبر دائره اكبر ملعب في افريقيا على مهدي مصطفى هذاك ذبحوا عليه ما قدر راهو غير يزيد يلعب عنده بالك عنده كاش الفاكسان اونتي ذبح هذاك ذبحوا عليه ما لعب تكسحه من يخلف مازال لحقنا لابارتي تاع شاهين زدود الدين ايفيدامون لحقنا لابارتي تاع نوتخ انفيتي دو جور جازي ابو عتوره ابو عزه مصممه ازياء انفيتي دو جور تاع سيستم دي زاد شاهين زدود الدين احكي لنا شويه باسكو يفو دير لي تيليسبيكتاتور لا روبريك تاعك اليوم سانتيغيس على مود ها او فاتمون انا حابه يكون عندي جينجل لا لا على بالي او جيت انا سبت لي ما درتوليش جينجل شفت دلا جينجل قولي عاودوا عمر صغير في الحضانه زيد لنا الجينجل تاع شاهين زاد من عندنا بوليس هاي من عندنا هذا شنو تنتو مس الخير دوبل جينجل دوبل جينجل اي بيان صافي بليزير احكي لنا شويه على لانفيتي دو جور تاعنا و وعلاش جبتينا مصممه ازياء وعلاش جبت لكم مصممه ازياء على خاطر كاين وعدت بزاف الناس باللي انا رايحين نخصصوا اون كرونيك للاناقه والجمال يا بوكو بوكو بلوس يا دي فان سور نوتر باج ميم هنا كي نخرج لبرا يقولوا لي وعلاش ما ديروش اون كرونيك وين تهضروا عليها على لي توني تراديسيونيل ولا توني اون جينيرال على الاناقه والجمال دونك اليوم معنا نوتر ستيليست كي فا نو ديفوالي سون اونيفير quelque part à travers une belle collection اللي جابتها لنا تاع لي توني تراديسيونيل واللي هي بيان سور جزيه بوعتورة بوعزة ومرحبا بك اونكور اون فوا معنا ميرسي بوكو صافي بليزير تري بيان دونك قبل ما نبداو نهضروا على لا كوليكسيون ديالك انا ماذا بيا باش الناس يعرفوا اكزاكتومون جزيه وقتاش يعني خممتي باش يعني ديري هاد كالكو بار سا ميتسي ولا سي اون باسيون ولا Alors, avant de vous répondre, oui. C'est-à-dire que je voudrais revenir un petit peu en arrière. D'accord. Moi, avant de faire ça, je n'étais pas prédestinée à faire ce métier-là. Kemekolo, Anna, j'ai fait une, je suis politologue, donc j'ai fait des études universitaires. Ah, oui, oui. Non, j'ai pas fait des études de stylisme ou là, pas du tout. Moi, j'ai fait une licence en sciences politiques et relations internationales. Mm-hmm. Donc ça D'accord. a été ça, mes études universitaires. D'accord. Après, j'ai travaillé dans un tout à fait autre domaine mm-hmm. qui était dans l'importation des produits chimiques. Donc, c'était autre chose que mes études. Mm-hmm. J'ai travaillé dans ce domaine de, mm-hmm. donc de, la, des la produits forme. Chimiques. Après, dans l'industrie pharmaceutique. Donc, vraiment rien à voir rien à voir. J'ai touché hada. Tout à fait. Ouchnou, j'ai grandi et j'ai… Donc, l'entourage dans mon entourage, il y avait cette touche de ma grand-mère, la yarhamha. Bon, elle ne cousait pas ou Jean ou là, mais quand elle était là, j'avais Mertrelle aussi qui était quand elle était et tout. Et en plus, j'aimais ce côté de la khidma blid. J'aimais voir les femmes. Et à la fin, voir le résultat final de la chose. Donc, que ce soit le crochet ou le brodé ou le khiata. Donc, j'ai toujours été attirée un petit peu vers ce l'artisanat, si vous voulez. Très bien. Donc, ça fait combien de temps que vous êtes là ? Et après, donc, je vais vous interrompre. Uh-huh. Comment je me suis décidée ? Donc, quand j'étais l'industrie pharmaceutique, peut-être... Ça commençait vraiment à me trotter dans la tête. Je me suis dit, j'ai dit à toi, tu aimes bien le métier d'al-khidma ta'na, ta'tora ta'na. Ça commençait à me trotter dans la tête. Puis j'avais des enfants et tout ça, donc je me suis dit, bon. Pourquoi ça suffit. Pas. Et ça demande beaucoup de créativité. Voilà, tout à fait. Mais donc, bon, vous avez fait des études et tout, qui n'ont absolument rien à voir avec cette hirfa. Par contre, ça demande la créativité. Ça demande.
faut vraiment être... Pour une anecdote, j'avais 12 ans quand j'ai fait ma première djebba. Tout à fait. Donc j'avais 12 ans quand j'avais fait ma première robe sétifienne. بلعقاش كانت عصيف ويلبسوا شويه دون لوراني دونك دونك كاين كاين موهبه جافي 12 ans je me rappelle pendant les vacances scolaires تاع الصيف je partais chez mes grands parents et puis ما تقعديش زمان ما تقعديش هكذا تشوفي لا تيلي ولا راكي في الفيسبوك ها سا سان اكزيستي با ديجا التلفزيون كان زمان اكزيستي با لي فام كانوا يبرودي و توجور يعلموهم ملي يكونوا صغار اذا شي ما غرامير يافي دونك اون طانت دونك كانت تخدم المجبود الفتله اي تو سا حكمتني قالت لي بون تي قعدي قدامي لا كومونسا ما برونتر اي كي بدينا الصيف بديت الجبا كي خلاص الصيف كنت كملتها بارفي دونك سا ان تي بو Très bien. Voilà. Donc, nous avons la collection. Où est la première collection que vous avez lancée? Vous l'avez lancée? Alors, ça a été en 2008. Mm-hmm. Voilà, ça a été en 2008. Il y avait un peu de tout. Donc, de l'algérois, d'accord. Du kabyle, du chaoui. بصح كيفاش دارت باردون شاهين كيفاش دارت لا روبتور صادير بين لا كارير تاعك في الاندستري فارماسيوتيك لو با لو فامو باساج باسكو الا لحقتي درتي ان كوليكسيون 2008 صك حبستي الخدمه و ابورديتي توت سا دير اون باراليل كان جو ترافايي جافي بري دي كور دونك جافي بري دي كور باش نعرف شنو هما لي ماتيير شنو هما لي تيسو واش نقدروا نميلونجيو هذا مع هذا كومون فير ان كروكي كومون دونك اون باراليل جو بروني دي كور هذا كان تليفون تاع حسن بريوا ميرسي بوكو باش نتفاهموا استاذ كان تليفون كي فيان دو فاني بعد المارياج دون با لونطون عيطوا لي باش كيشوفوا حبوا ياك معليش حبوا القبه باقا حنا هضرنا ما يراطيوش سمت معيطوا لك دونك جو بروني دي كور ان باراليل باسكو جو سافي ك ا لا فان جالي مي روتورني فير سو ترافاي لا جالي فير le stylisme, le Donc c'était décidé, c'est bon, vous arrêtez voilà, vos études. Que j'allais, enfin, tout dire, à fait, tout à fait, bien. Que j'allais basculer, basculer. Vers ça. Donc 2008, première collection. Première collection 2008. En 2008. Voilà. Donc quelque part, où il y a plutôt la touche, les différences, les tenues tawaak par rapport aux tenues traditionnelles, les chauffeurs partout et qui poussent comme des champignons. Où il y a la touche d'y aller, qu'il y a les différences, les tenues traditionnelles. Alors la touche, c'est un petit peu modernisé. La tenue traditionnelle. Alors, parce que on échauffe la demande. Moi, je me mets à les filles, par exemple, qui m'a. Shahinez. Voilà. On se met à faire les jeunes filles, même les jeunes dames, enfin les dames, pas les jeunes, les jeunes, enfin les dames. Et Kouloulik, on ne veut plus porter du lourd. Parce que c'est vrai que très de tenues. Haja chargée, haja mamala. Ils aiment ils lipsent une matière soyeuse. Ils aiment ils lipsent une matière berda. Ils aiment ils lipsent haja travaillée, fréquente. Galia Danik. كل واحد d'après ses moyens. La galère c'est d'après les moyens. كل واحد le porte-monnaie ديالو واش يقولوا. Donc ce n'est plus avec le chargé. Donc ce n'est plus beaucoup le plus chargé. Une tenue de compte simple avec des motifs super simples qui m'ont chauffé de la robe Hadia voilà. Et qui est très très jolie et très d'être le psaha ou t'qad ou t'qad lek et voilà. Vous pouvez la mettre et la remettre et mettre et la remettre hiya tercha ou et vous l'aurez portée maintes fois. زمان لا لا كانت الوسائل زعما باغ اكزومبل اون برون لا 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 غندوره كونستانتينواز يخدموها بلا بالفلور دونك بالجنوة تشارجي ثقيله زيد ذهبها ثقيل دونك المراه كي تخرج ولات وزن اون تون مينون نو تلبسها هذاك السبه هذيك دونك سون مارياج اي ابري سي لارموار كي لابورت اكزاكتومون ما تعرفش تلبس ما تزيدش تعاود تلبس مينون نو مينون لي تونيا سون بوكو فوالا موا جو بريفير فوالا جوي سور لي ماتيير جوي سور لو ترافاي كيك شوز دو ليجي دو جولي ديليغان اي كون بويس ميتر اي ريميتر بلو تار مدام سمحي لي برك جيت انتروبي ما جاتش وحده ديموندات لك روبا فيك دي موتيف دو ابيزا مازال avec Pacha سي جاوني avec Pacha le mari مازال مدام صح على حسب لي ريجيون لي بري تاع لو تروك لي تخيطوه شغل شاك ريجيون شغل كاين لي تاعهم غالي كاين لي رخيص باغ اكزومبل كابيل شاوي ولا كاع بري واحد ابي يقول لك الا جاتك وحده تلمسانيه تضربيها على الراس ولا جاتك وحده قبيله اون ترافاي با كوم سا علينا امين يخلف نو باش يشوفوا لنا واحد عمل لك لا ريجون تديها شوف مع شوف شمس ديري يقول لك منين تديها حبي يقول لك لا ريجون اللي ما تكلفش بزاف ولا يسقاو نساو تاع دركا ولا يسقاو موالين
En fait, bon Jazia, zama la tenue, la tenue. Il y a la garantie, mais allez. باش ما تردوها لا ما. Donc la tenue traditionnelle, les ما تكلفش بزاف دراهم. ما بتقدرش تزيري لا روب كامل, non? Chawi. Non, c'est la chawi. Chawi. Ça veut dire que la robe kabyle, ça, tu es... C'est la chawi. Pourquoi la chawi? En fait, vous savez, on ne peut pas parler de prix. Je vais vous dire pourquoi. Parce que il y a les matières. D'accord? Donc, tradmer avec une pure soie, tradmer avec une dentelle et très vous bien. La retravaillez. Vous tamriha, tnibtiha, taqchiha avec du... بالحجر كاين حجر avec une bonne qualité voilà. Allez, assez... donc ou c'est un choix en fait ديك une cliente par exemple ديك une mariée تقول لك voilà انا عندي un budget restreint donc on est obligé de travailler على حساب le budget, le budget de la personne très bien OK ين هذوك اللي très bien puisqu'on en hadro على les tenues traditionnelles la collection et tout نروحو نشوفو كيف كيف la dernière collection ديالك ياك جزيا oui avec les deux mannequins ديالنا اللي رايحين يتفضلوا يدخلوا كاينه مانكا oui bien sûr باش surprise surtout on a le truc ça c'est ce qu'on appelle une chronique intéressante voilà donc hakda vous allez nous expliquer un peu ce que vous faites exactement ou chnou wajdit la collection dialect donc t'trol la première mannequin t'trol معنا enfin le premier mannequin t'trol parfait donc hadia c'est quoi exactement hadia c'est l'algérois c'est une tenue algéroise composée de trois pièces donc vous avez sroual chelqa travaillé bel ftla à la main menbet ça veut dire maqash maqash voilà maqash avec des paillettes super alors le haut c'est une veste de kereko mais modifiée c'est-à-dire que c'est un donu d'accord voilà c'est un donu avec une écharpe donc, qui s'appelle Dreya donc elle se met sur la tête qui est trop zama la salle et par la suite elle peut l'enlever et la mettre super. Sur les épaules d'accord. pour devenir une écharpe carrément très bien si elle n'a pas envie de se dénuder ni de montrer sans doute ça bien. Fait plaisir madame la tenue qui m'a dit شغل كان باسكو جايا فوق مانكا جي بيان هكذايا تحكي لي عندهم لاطاي شغل رايحين في العرض نخدموا لهم على حساب ديالهم سي بور سا كون ترافاي سور لو سور ميزور باسكو علاش كل وحده نحطوا لها كي نديروا لها اون ريسبكت سا مورفولوجي اي اون مي اون فالور سو كيلا D'accord. Voilà. Et on camoufle les défauts. Donc qu'est-ce qui est ou شنو هو le nouveau fait de la tenue هذه alors c'est aussi été déré alors c'est la coupe c'est la coupe c'est le vous allez voir le travail comment il est fait parce que قبيله كنت قصرت معاك قلت لي شاك تنو ديريها عندها معنى ايمان تاع من يخلف قال لك الا عندك فيسبوك Donc, on a discuté un peu, chaque tenue a la signification de Diala. Hadi, par exemple, c'est quoi? Hadi, c'est un petit peu pour un petit peu. Comment on peut dire c'est être libéré. Libéré. Voilà, c'est être libéré. Très bien. Voilà. Maintenant, je vois la deuxième. Ah, Kenzouj. Kenzouj, oui. Ça fait plaisir. Toujours dans l'Algérois. Toujours dans l'Algérois. L'Algérois. Mais là, un petit peu, on reste dans le classique. Ça, c'est la veste de Kereko classique. Très bien. Voilà, Mkhdouma Kemla Bftla sur du velours de soie. D'accord. Voilà, je travaille avec du velours de soie. Je ne travaille pas avec justement, du velours tajnoua, Hadek et tout, non. Très on ne travaille plus avec ça. Donc, Hada, c'est une pièce qui est entièrement travaillée à la main. Donc, Bftla à la main. Bilhar bien sûr parce que il faut travailler avec des matières nobles parce qu'une pièce comme ça elle reste à vie تلبسها اليوم العروسه تخليها لبنتها وتقدر تقعد لبنت بنتها donc c'est léger c'est très très léger c'est très léger c'est très léger c'est très fluide et c'est très agréable à porter avec voilà. سروال accompagné d'un سروال مدور voilà c'est très دوكا انا نشوفو بزاف يديروا سروال مدور في التصديرات تاعهم لا زمان كانوا النساء يلبسوا سروال مدور il était plus سروال مدور plus d'actualité que سروال شلقة كانوا يسميوه سروال الزلقة يلبسوا في الدار ولا voilà mais quand on sort on met سروال مدور C'est qui vos clients, madame? Je connais c'est au tout mal le Interact. C'est tout le monde. Très bien. C'est tout le monde. C'est la jeune fille, c'est la future mariée, c'est la maman, c'est la belle-mère, c'est les belles-sœurs. Mais il y a une catégorie sociale ou la... Non, c'est toutes les catégories. C'est tout le monde. C'est tout le monde. On travaille avec toutes les catégories, on ne fait pas de différence. On peut parler de prix, on peut parler de bien sûr, ou la... bien sûr, une tenue qui m'a dit, par exemple...
Alors, ça varie entre 45 000 dinars et 75 000 dinars. Voilà, ça, c'est une fourchette. Tout dépend peut-être de ça dépend la matière, aussi tout à fait de la matière. La matière, tout à fait. Au contraire, chez la maman, tu as besoin de caprice. C'est un investissement, c'est les économies. Très bien. Donc quelque part, ces derniers temps, même les jeunes filles qui portent des tenues traditionnelles, les fêtes d'Yaoulna. Ou là, un phénomène quelque part. Avant, on voyait ça. À un moment donné, la hête, donc elle a dit toilette. Oui. Comment vous expliquez ça? Alors, je vous explique. Il y a un retour aux sources. Mm-hmm. Les gens, enfin, l'Algérienne et l'Algérien, il est en train de se chercher. Donc, un petit peu, on est en train de voir que la tenue tana, les best taqlidi tana, c'est très beau. Hemma. Merci. Merci pour notre manka. Yatek saha, mademoiselle. Où est-ce que tu es, mademoiselle? Merci, Amal, d'être venue au système des arts. Donc, comme je vous disais, il y a un retour à, au port de la tenue traditionnelle. Alège, c'est chic, c'est beau, c'est élégant. Je ne sais pas trop où l'arrête. Vous allez voir que 85%, pour ne pas dire 90%, des gens qui sont dans les mariages portent des tenues traditionnelles. C'est beau, c'est élégant, c'est chic. Personnellement, je préfère voir une jeune fille ou une dame ou là habillée qui m'a chahinez. Elle est Allah yberk mousa alayha, elle est magnifique. Si elle est d'origine, que la voir porter une robe européenne. Justement, donc mechitana, mechi libesna. C'est pas à nous. Dakhla fi lhawiya. Voilà. Parfait. Voilà. Par contre, كاين par exemple, شوفوا بلي كاين نساء عرايس ما يعجبهمش بزاف الحال كي يلبسوا هكا دي جون في يقول لك انا عرسي ما دابيا انا نبان. Alors je vous explique. La jeune fille, bien sûr, ça quand quelque part c'est bien. Je suis d'accord avec vous, mais politique. يقول لك انا عروسه انا اللي لازم نبان avec mes tenues parce que تلقاي هذوك les jeunes filles ديروا vraiment des trucs sur la rosa. Fait, هي en principe on la rosa هي اللي تبان في العرس ماشي les invités. Hna, ce qu'on propose aux jeunes filles, très bien. C'est toujours la simplicité. D'accord. Yes. Toujours quelque chose de simple. C'est-à-dire que les bedrones, mais qu'ils ne soient pas travaillés. On joue avec les tissus, faire une belle soie imprimée, faire un petit motif, hagda. Donc c'est discret. Un peu min qallat l'adab. On a nous allons au ars, معروضين للعرس ونلبسوا des trucs. Oui, surtout qallat l'adab bzaf. Tout à fait. Hna, on respecte toujours la mariée. C'est la mariée qui est l'itben. C'est pas les invités, c'est la mariée. Les jeunes filles, elles portent des trucs simples. Ça, c'est de la haute couture, madame. Oui, monsieur. Hein? C'est de la haute couture. Ouais. On fait de la haute couture. D'accord. Parfait. Donc, si on parle un peu de ma tenue, Lyon, bien sûr, c'est Jazia. Cette année, Kimara, comme tu fais, la tenue, ça, c'est kif Kimara avec Sarwal Loubia. C'est plutôt le Mdouar. C'est un Sarwal Mdouar. Mdouar, voilà. Avec donc, son bustier. Et vous avez un boléro. Un boléro. Pour, et le rappel, il est dans la ceinture. Le rappel du boléro, il est dans la ceinture. Dans le travail, je ne sais pas si vous pouvez zoomer un petit peu vers le travail qu'il y a sur le. Avec ce il y a en fait qu'il le psohak. D'ailleurs, on a tendance. Bon, je vais me lever. Je suis là. Là, la machine de la bête qui m'a le bnet, mon autre vite. Vas-y, vas-y. Non, mais bon, hakda. Allez, d'accord, ok. Comme ça, c'est mon lien. Il a psohak les chaussures. Là, vous skinez la chaussure. Qui te demande. C'est pas grave. C'est juste parce que. Bon, les chaussures, on est. Très bien. Voilà. Vous êtes. Très bien. Donc, quand on voit par exemple la tenue, Hadia, qui chauffe la tenue, on a tendance à ressembler les autres. Là, là. Ben oui, en fait, c'est deux pièces qui sont assemblées parce que elle a chaussé de mouhdo et le bustier de mouhdo. Après, il y a un assemblage. Donc, on les assemble et ça devient une seule pièce qu'on appelle le bedroun. Le bedroun. Voilà. Très bien. Justement, Had le bedroun, Hadia, les deux cartes du Al-Araïs et le Pso. كما يقولوا في الدخله كي يدخلوا للعمل لاصال دونك يلبسوا هذا البدرون كونتريرمون اسكو اون فوايي افون سيتي طايور دي طايور ولا زعما هكذا دي زونسامبل ولا كومون فو اكسبليكي جوستمون هذا الفيرون سي فري كو العرايس يدخلوا بالطايور والبرنوس من الفوق مينون نو
خذا تايوب قالوا لك نحن عقد به امين يخلف حبي زوج مرتب سيرفات ما نعم تو كاسيل حيطو C'est-à-dire que quand on a les roues libres, parce que c'est une partition en fait. Je ne sais pas si on arrive à voir. Il y a une partition musicale dans le Dorebakchouia. Il y a une partition. Voilà, retournez-vous encore un petit peu. Voilà, Zé Doré. C'est une partition. Au fond, la partition Kéna Rishma. Alors, il y a Kéna Rishma. Et il y a comme deux papillons qui se relaient. Voilà, ou le tahta de Krishma, c'est comme une clé de sol. Bon, ça, c'est un petit rappel, c'est pas tout à fait une clé de sol. C'est une robe musicale. Un petit rappel de. Très bien, en tout cas, c'est très, très, très joli. Très joli. Bravo, Madame Jazia Bouattoura. سي جازيا وما بلي جازيا ما ده جازيا صح خلاص عليك طويلة الحكاية انا عندي جداتي اسمها ابو عزالة باني نعيط لك نحب نقول اسمك توحد جداتي الله يرحمها جازيا عندك اسكي كاين لا كونكورونس في هذا الدومين في الجزائر On va dire que oui. Non, je veux dire, c'est rentable, voilà. Il y a une industrie, ou là, mais gens... d'une manière un peu, c'est-à-dire artisanale, on a un portable, un téléphone. On travaille artisanalement, parce que je fais le premier travail, et après, on dispatche le travail aux petites mains qui m'inscrivent. Les taqaches, les tatroses, les torchems, les... Je suis en train de voir le mannequin qui vient d'arriver, qui est splendide. Je fais le mannequin, t'as une tête trop malade. Puis je pense, Hadi c'est une autre, c'est un autre style. Alors quelque part, tout à fait notre style. Hadi c'est une robe berbère. Elle est magnifique. Voilà. Justement, comment vous faites pour varier entre les couleurs? C'est très très important. Alors les couleurs, c'est la première des choses, c'est on choisit la matière. Donc quand je prends le tissu, d'accord. Je vois les couleurs les rejoignent le plus. Très bien. C'est les couleurs qui vont ressortir le plus sur la couleur donc de la matière. D'accord. C'est parce qu'on peut pas travailler du temps sur temps la rosa ou la mat bench. Donc le choix des couleurs, il faut que ça soit gay, il faut que tu ben. Très bien. Je fais le deuxième mannequin. Voilà. Donc Hadi, j'explique pas ce que c'est. Donc ça c'est une robe berbère matrosa belhrir. وزدنا لها لا توش تاع الجدول تاع لو كوردون كو فوايي اوتور يشبه تاع زمان كانوا لي فام كابيل لي فري روب كابيل هادو كيديروا كانوا يلبسوا هذاك لو كوردون هذاك نو اون ان تي بو مودرنيزي باسكو لا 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 il faut moderniser il faut marcher avec son temps تري بيان تري جولي دونك جينيرالمون وشنو هما لي كولور لي دومونديوهم بزاف لي كليونت كي يجوا عندك Alors, c'est un phénomène de mode. Elles aiment les couleurs flashy. Ah, elles adorent les couleurs flashy. Très bien. Alors, le rouge, le pistache, le violet, les couleurs attirantes. Très Alors bien. Là, c'est une melhfa chaoui. Magnifique. Voilà. Moderne. Ça, c'est moderne. Elle est composée d'un pantalon. Donc, le melaya, le jim, le fouk. Et le tahtaniyat taha. Donc ça, c'est un petit peu... Le tissu, ou sinon, le tissu, c'est Alors, c'est de la soie. Alors, le dessous, c'est de la soie. Et le dessus, c'est une mousseline de soie. Très bien. Voilà, travailler avec le harir. Toujours le harir. Moi, je travaille avec le harir. J'aime bien le harir. Très bien. Voilà. Retournez-vous, comme ça, on vous voit aussi, Naya. Voilà. En tout cas, c'est très joli. Même les couleurs, bien. Justement, Alèche, même je trouve par exemple la Marguerite, des couleurs, je suis là, sombre, voilà. Et ben, pour le kfel, mais chimlèh. Oui. Voilà, pour le kfel, mais chimlèh. Beaucoup plus. La rosa, mais tu biches le noir. La zizi, tu biches, les couleurs foncées, tu biches le clair. Ben, je crois que Zahara, il dit, Zahma, Chleb, clair. Saadha, bien. Tu biches le clair, Saadha, bien. Nous n'avons clair, Zahara, qu'à foncer. À part que tu lèves les vestes, les mèches et tawak, en plus les vestes, les mèches et tawak. عندك تفضلي معليش راه حبلا كومون كيفاش تخدمي؟ سادير
لو كوميرس تاع الخدمه تاعك يندير باغ تيليفون سي دير دو بوش ا اوغي ولا عندك حانوت كما سا سباس alors au début c'était le bouche à oreille je faisais ça chez moi tant que les gens venaient à la maison et ils commandaient et tout. Après, bon, ça n'a pas duré longtemps, hein, ça a duré près de quelques temps. Mais après, faire sa propre publicité. Voilà, et après, bon, après, non, j'ai ouvert un magasin et... Justement, et le magasin de Taïkous, mon main est merveille. Mais ça, main est merveille. Voilà, c'est un rappel aux mains, parce que tout est fait à la main. Une merveille, c'est le résultat. Et le résultat final. C'est la voilà, merveille. Voilà, c'est le résultat final. Mm-hmm. Voilà. Mains et merveilles, très joli, non? Très bien. En référence à mains et merveilles. Très bien. Je vous blé les tenues Hadouma. Les influences d'IA ou les Kentia Menin. Alors, je regarde beaucoup les chaînes de télévision où ils passent les défilés de mode. Très bien. Donc, Fashion TV, moi je suis une fan de Fashion TV. Mais maintenant, je chauffe. Voilà. Mais avec d'abord. Voilà. Non, on s'inspire énormément. Mm. Par exemple, les couleurs, on voit, c'est la tendance automne-hiver. Voilà, la tendance de l'automne-hiver, ça va être ces couleurs-là. Donc, on s'inspire beaucoup. De défilés de mode, c'était les grands couturiers. Ça, c'est le monde. Mais les défilés, je suis associée. Justement, les défilés de mode, je ne sais pas. Si, ça se fait. Mm. On fait ça les 8 mars, on fait ça les fins de l'année, on fait les ça les occasions. Oui, on fait, si, on fait. On organise des défilés de mode. Oui, d'abord, c'est agréable, Nassi passe un bon moment. Oui, chauffe les nouveautés, ce qui se fait, ce qui se fait pas. Les supports médiatiques, c'est comme ça. Généralement, c'est dans les revues. Voilà. Justement, fait la revue Adiriyat, oui, non. Justement, fait la collection Adiriyat, il y a un trouf la revue Adiriyat. Le numéro Adiriyat, c'est mensuel. Voilà, oui, mensuel. Le mois de décembre. Donc, pratiquement, les tenues, les Dubtiham, aujourd'hui, qui ont quelques-unes, non. Les Dubtiham, qui sont les Mais il y a la collection, donc on va voir ensemble. Il y a la collection Taliyum, donc je dis la toute nouvelle collection. Voilà, ما تقلبيش ما تقلبيش ما علاش نشوفو هذيك بوبليستي تاع الريحه يقدروا يشريوا كاين الريحه باش يديروها تاني لا هذه وي اسكو فوز ات سوليسيتي بار دي فيدات ولا دي ستار باش تلفي لهم لي روب تاعك يروحوا بهم لي سواري كاين لي نو كونتاكت pour justement qu'on leur prête des tenues ils psohom pour présenter voilà. une émission. Donc, pour justement, c'est bien pour vous. Voilà. C'est de la publicité quelque part pour vous. Quelque part, la clientèle d'Yael Kentia, est-ce qu'elle est difficile? Est-ce que tu as des problèmes pour te faire comprendre soi-disant, il y a une brune, telle couleur, je ne sais pas. Comment vous faites pour la convaincre? Surtout, nous, les aqaliyat al-jazairiyya, je suis très difficile. Comment vous faites? Non, je veux dire, la femme, surtout la femme. Elle a raison. Elle a le choix de la femme algérienne, elle est très, très, très difficile. Bouchno, il y a des gens qui se laissent influencer. Ils se laissent guider par les professionnels, donc ils se mettent au lac. Vous êtes du domaine, tu t'arrives à qui tu fais né, à qui tu fais mon corps, à qui tu fais mon teint, à qui tu fais. Conseillez-moi ce que je peux mettre, ce que je peux faire comme couleur. Et elles se laissent guider. Et le résultat final, il est splendide. Ou Kain, elles viennent avec des idées préconçues. Donc, j'ai trop le non, Anna, chef, sa habte, elle est du rouge, derrière elle est du rouge. Chef, ma cousine, derrière du violet. Il y a Mme Khurtchalik, par exemple, là, parce qu'il faut, un petit peu aussi. Voilà. Tu sais où je suis wetik. Qui m'a dit que tu as la coupe de Hana ou tu as des figures de Mimona. C'est pas possible. Donc, mais alhamdoulilah, nos clientes, elles nous font confiance. Donc, Anna Kinshouf, déjà, elle est avec des idées préconçues. Ou j'ai, tu m'as dit que là, je veux ça, l'influence des gens, on arrive à la persuader et à la satisfaire et après elle est splendide dans ses tenues. Très bien. Donc on attend donc les deux mannequins. Je pense qu'il faut les deux dernières. On a les deux derniers défilés. Les deux dernières. Là, je vais vous dire que c'est fini. Le temps est fini. Maintenant, qui m'a dit. J'étais 12 heures. J'étais à Zaire TV. Voilà. Justement, tu as parlé. C'est vrai ça. Donc justement, il y a quelque part qui va, je veux dire, le styliste, Hanaf Zahir, les Ajbuk par exemple, ou Tanif Lkharj. Les kits chauffés, ça quelque part, je suis belle.
C'est une difficile question, difficile. Une question colle. Hein. Alors, le style Hnef Dzaïr qui m'inspire. Voilà. En toute sincérité Ma cache. Hein. Ma cache. Ouais. Je m'inspire moi-même. Je m'inspire par mes clientes, je m'inspire par les gens qui m'entourent, je m'inspire par l'extérieur. Mais voilà, j'ai voilà, je trouve Torat Tana, je trouve Zmen qui fait qu'un ou il retourne. Donc Torat, je veux dire, on a Bekri peut-être qui est bon, on dit elle est moderne et tout, mais ta Bekri, elle a sa خصوصيه تاعها وحدها. C'est quoi la différence ou شنو هو اللي تبدل? اللي تبدل سي في القماشات الماتيريو سي سي لا ماتيير بروميير اللي تبدلت زمان كانوا يلبسوا لي ماتيير تقال يلبسوا كيما المنسوج يتشك دوكا كاين منسوج يتشك يتشك لا لا يتشك سي فري يبيك يبيك دوك الحرار كيما باغ اكزومبل الحرار سي ماتيير كان زمان خشينه كانت تشك دوكا نو كي مرتك ما تحبها تجيب لها تجيب لها دوك لا لا دوك رجع سوايو لو فيلور اوسي لي دوفونو مينون بلوس سوايو لي دونك لي ماتيير اون فريمون ايفولوي. Très bien. Donc, on ne peut pas dire que vous avez bon, je veux dire, un truc nouveau, mais je ne peux pas. Pas du tout. Moi, je parle de mon style à moi. Vous gardez toujours. Je garde toujours. La touche. La Torat. Torat. La Torat, تاعنا كيفاش كانوا, كيفاش كانوا يخدموا. Moi, je n'aime pas, par exemple, qui m'a par exemple fait le calico, moi, j'aime le fitla. Fitla, c'est j'aime le fitla. J'ai modernisé, je suis allée à Rachel, à Mathilde et tout. Mais je garde l'ancien, si vous voulez. Très bien. Voilà. Les deux dernières tenues, je suis allée à Mathilde. Là, donc, Hadaya, c'est le caftan. Il est magnifique. Voilà. Ah oui, ça c'est un caftan qui est composé de trois pièces. Il est magnifique. Travaillé avec donc Skol El Hop, travaillé avec des Swarovski, travaillé avec des matières nobles. Très bien. C'est travaillé avec des matières. Ah non, qu'on a fait tout la tenue. Magnifique. Mais c'est des malais, je sais pas. C'est parce que je fais ma dahira Abdallah pardon donc t'as des malais. Je fais ma dahira bien sur la bleu, bien sur le par secteur. Zama. تال بلاص وين غير اللي يريش كاع بون لي بري تاعها شفناهم ما شاء الله نقدروا كاع نشرو زوج كاع نشري لها ثلاثه بصح كاين اللي يبيعوها لي بري تاعها فوا تروا باسكو دي كارتي شيك دوك تشري روبارتي اون اوتر كيستيون شغل باش تخرج في قلبي اسكو سا تاري من داك يجوك دي كليونت وين هما يعطوك شغل تالمون يعطوك دي زيدي وين انت ترفدي عليهم وي بوسيبل سي سكو جي اكسبليكي توت الور جو مانسبير دي جون ديك وحده سي سي اه با فوالا سمعتلاش سي اون سانسبير اون ايكوت اون اي لا ا ليكوت des gens, des clients. Des fois, tu as fait une idée et on se dit, voilà, on va s'inspirer de l'idée principale. Après, on l'a déviée pour faire autre chose. Parfait. Jazia, si on parle de cette tenue, donc voilà. C'est un caftan. Ou de quel caftan où il est c'est devenu à la mode. À la mode. Très, très à la mode. Très, très à la mode. Pourquoi? Parce que Mstor, c'est une tenue Mstor. Donc, élégante. Très élégante. Voilà. Et c'est très élégant. Je suis allé soir, madame. شوفي ما تبغى احنا عاملين يخلف يخلص هكذا يقدر يشري ولا ما يقدر يا اليس جد مام فهمينا هذه سي كوا alors هذا ثاني c'est un caftan 3 pièces composé d'une mousseline de soie entièrement travaillée à la main donc ce que vous voyez là c'est منبت باليد كل شيء مخدوم باليد la ceinture تاعو elle est faite sur du cuir. Ah, sur du cuir. Mais chez carton. Ah, non. Sur du cuir. Non, très bien. Sur de la haute couture, on ne peut pas travailler sur des matières banales ou la ordinaire. Ça, c'est de la, c'est du travail qui est. C'est de la haute couture, c'est de la haute collection, ça. C'est des collections quand même. Donc, on ne peut pas tricher sur la matière. C'est pas possible. Donc, Mkhdouma, contre la ceinture en cuir. Le bas, c'est un drap de soie. Donc voilà. Très bien. Très joli. Donc quelque part pour finir. Oui. Pour réaliser une pièce comme ça, c'est 3 mois de travail. Voilà. Elle est bien, Ghalia, je suis d'accord. Voilà, c'est 3 mois de travail. Ça prend énormément de temps. Combien de personnes travaillent à l'Europe qui m'a aidé? Alors, Hedi, 12, elle a 4 personnes. Bah, je t'en sors le produit fini que vous voyez, oui.
Oui. Vous employez combien de personnes dans la petite entreprise TAC? Alors, شحال من كور دو ميت صادير كاين كاين لي زانترفونون باسكو كاين لي يرشم كاين لي يطرز كاين لي يعقش كيما برك في لي بيرلوز اون بو با افوار اون بيرلوز سي با بوسيبل يفو كيل ياني او موان 4 او 5 او فوالا ميرسي فوالا ميرسي دونك سي لا ريبونس علاش ما كانش بزاف لي ديفي مود باسكو شاك 3 موا شغل خدمه دونك اون فوا دير بلي بور فينير جازيا اون فوا دير بلي باسكو الوقت يداهمنا تري بيان دونك هاد لا كوليكسيون هانديا نلقاوها في ان ديفيلي دو مود بيانتو ولا alors on est en train de songer à faire un d'ici le début d'année inchallah peut-être vers janvier février à peu près parce qu'il faut préparer la collection c'est il faut préparer beaucoup de choses donc on va dire à peu près voilà ça va être inchallah avec la nouvelle année je vous souhaite beaucoup de courage vraiment ce que vous faites est magnifique ouais c'était la chronique tana ta aujourd'hui j'espère que le bonnet zahidhom chouya avec notre styliste et les tenues oui même Thomas évidemment exactement et j'ai envie de lancer juste un petit appel on قول بلي حتى في الولايات الاخرى اذا كاين دي ستيليست يديروا هكذا دي توني تراديسيونيل هم حابين يشاركوا معنا في ليميسيون يتصلوا بنا في لاباج تاع سيستم دي راكم تشوفوها في اسفل الشاشه دونك سيتي تو بور اوجوردي اي انكور ميرسي جزيا ميرسي ا فو ميرسي بوكو شاهينه زدود الدنيا يعطيك الصحه مدام جازيا لا كوليكسيون تاعك نقدروا نلقاوها في لو دني نيميرو تاع تاع سيريا فوالا سينو سور نوتر باج فيسبوك دونك اللي تقدروا تلقاوها في الفيسبوك بيان سور بيان سينو سور سيستم دي زاد باسكو جوست في اليوتيوب ويشوفوهم بيان سور في يوتيوب سيستم دي زاد في باج فيسبوك تاع سيستم دي زاد ثاني نديروا لي كوردوني تاعكم لحقنا نهايه الحصه C'était très coloré, très agréable. L'émission était un peu différente que d'habitude. Moi, le fait de regarder le monde, il est le seul qui a été avec ça. Ça fait plaisir. Qu'est-ce que tu as dit? Ils ont été intimidés par la beauté des filles, la beauté des robes qu'elles portaient. Avec ça, Shahinaz. Avec ça, Madame Jazia. Ah, ça fait plaisir, Amjad. Vous allez être bien entourés. Voilà. Qu'est-ce que tu veux en finir en beauté avec deux caftans magnifiques. La chanson de coup de cœur le mois de décembre, c'est Oudam ou l'Ibiza. L'ismatéha fait le système des aides. Tout à fait. C'est une très très belle aventure du groupe Orlin qu'on a découvert un peu par hasard sur Internet, comme quoi Internet est un support très très important. دوزناها بليزور فوا حتى لقيناهم هما من 5 مليان الحيو جروب اورلين وناس 5 مليانه وجاونا للسيستم دي زاد وغناونا مسعوده مودات ايبيزا في البلاطو تاع سيستم دي زاد نعاودو نشوفوها سبيسيال ليك هذه مدام ميرسي بوكو ميرسي والكوب كاري والهواري مقاري قارع كيما
جهة عني سيسي قلع وش راكي تحوسي قلتو جو مابيل سيسي جيب إيشاز باراسول وكرسي يا إما الفرنسي ريت كلي بيني معجون قلها بهدلتيني قلتو فهم ما قالو خلص مولي بيني أيوة كثروا علينا المسعودات هذه راحت هذه جات إيبيزا وكيوسات وإحنا في ضروليات يا عبد الله نوب الحجاية هو على مسعودة رم جابونا الدوسي مسعودة فيونسي من لافك إكسبيلسي اشطح اشطح دونسي على مسعودة لافك مهويدة عندها إيبيزا وانا يا أبي وانا يا أبي الميني والكوب قاري والهو ريم قاري يقارح كيما مداري وانا يا فطاري وانا يا فطاري شكون شرات كانيش مسعودة حب الأنانيش مسعودة تسهر في لاكورنيش مسعودة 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 شكون شرات عطوس مسعودة الأنانيش مسعودة تسهر في لاكورنيش مسعودة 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 وعلى مسعودة لا فاك مهويدة عندها إيبيزا ومن يخلف مقاري لحقنا نهاية الحصه ميرسي بوكو جزيا بوعتورة Merci à vous. Vous êtes très jolie, ça fait plaisir. J'assure. Je confirme. Merci Chahine, c'est ça que Hassan Bleiwa a téléphoné avec les sonaf l'émission. Ça fait plaisir. On a fait zapping. Merci beaucoup les téléspectateurs du système des élites Batouna. كاين ريديفيزيون تاع ليميسيون على الساعه 12 ليلا خلونا الاقتراحات تاعكم في لاباج فيسبوك قولوا لنا بلي احنا شابين بلي احنا هايلين وما تسبوناش والله العظيم احنا اللي كلينا البلاد ما درنا والو احنا نتلاقاو غدوه نفس المكان نفس التوقيت غدوه ما كانش لي مانكان لا لا ما كانش دوماج اسلام بروجين بوتيتر افيك نوت سوربريز بوركوا با بوركوا با ولا صافي اكثر لنا هاد لي كرونيك شاهين الزود الدين احنا نتلاقاو غدوه نفس المكان نفس التوقيت قلت لكم ديجا اذا حبيتوا وما الى ما حبيتوش والله هنا باسكو دواء سيستم باي باي.